Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back to another session of Quranic Arabic recitation with Tajweed rules. In this session, we will practice the next 9 syllables 10 times without explanation, just to give you enough practice. That's from here to there. Page number 11, Al-Qaida Nuraniya. This slide is just a reminder for transliteration purposes. Ra fathatain run. را كسرتين رين را ضمتين رن رن رين رن نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن رن رين رن نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن رن رين رن نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن رن رين رن نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين
را ضمتين رن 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 نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن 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 نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن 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 نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن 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 نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن لام ضمتين لن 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 لن. So the next few slides would be sounds only without spellings. رن رين رن نن نين نون لن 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 را فتحتين رن را كسرتين رين را ضمتين رن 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 نون فتحتين نن نون كسرتين نن نون ضمتين نن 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 نون لام فتحتين لن لام كسرتين لن
لام ضمتين لون لن لين لون. So the next few slides would be sounds only without spellings. Ron rin run. Nen nin nun. Len lin لون. را فتحتين رن. را كسرتين رين. را ضمتين رن. رن رين رن. نون فتحتين نن. نون كسرتين نن. نون ضمتين نن. نن نن نون. لام فتحتين لن. لام كسرتين لن. لام ضمتين لن. لن لن لون. So the next few slides would be sounds only without spellings. Ron rin run. Nen nin nun. Len lin lun. So this is the end of this session. We will see you in next session inshallah. Until then, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.